السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تختی نمبر 12 تشدید ہدایات۔ بچوں کو ان سوالات کے جوابات یاد کرائے جائیں۔ سوال: 3 دندانے والے کو کیا کہتے ہیں؟ جواب: تشدید۔ سوال: تشدید والے حرف کو کیا کہتے ہیں؟ جواب: مشدد۔ سوال: تشدید والا حرف کتنی مرتبہ پڑھا جاتا ہے؟ جواب: 2 مرتبہ، ایک مرتبہ پہلے حرف سے مل کر دوسری مرتبہ خود۔ سوال: مشدد کو کس طرح پڑھتے ہیں؟ جواب: مضبوطی کے ساتھ ذرا رک کر۔ امزہ با زبر اب، با زبر با، اب با۔ امزہ با زبر اب، با زیر بی، اب بی۔ امزہ با زبر اب، با پیش بو، اب بو، اب با، اب بی، اب بو۔ امزہ با زیر اب، با زبر با، اب با۔ امزہ با زیر اب، با زیر بی، اب بی۔ امزہ با زیر اب، با پیش بو، اب بو، اب با، اب بی، اب بو۔ امزہ با پیش اب، با زبر با، اب با۔ امزہ با پیش اب، با زیر بی، اب بی۔ امزہ با پیش اب، با پیش بو، اب بو، اب با، اب بی، اب بو۔ امزہ با زبر اب، با 2 زبر بن، اب بن۔ امزہ با زبر اب، با 2 زیر بن، اب بن۔ امزہ با زبر اب، با 2 پیش بن، اب بن، اب بن، اب بن، اب بن۔ امزہ با زیر اب، با 2 زبر بن، اب بن۔ امزہ با زیر اب، با 2 زیر بن، اب بن۔ امزہ با زیر اب، با 2 پیش بن، اب بن، اب بن، اب بن، اب بن۔ امزہ با پیش اب، با 2 زبر بن، اب بن۔ امزہ با پیش اب، با 2 زیر بن، اب بن۔ امزہ با پیش اب، با 2 پیش بن، اب بن، اب بن، اب بن، اب بن۔ امزہ تا زبر ات، تا زبر تا، ات تا۔ امزہ تا زبر ات، تا زیر تی، ات تی۔ امزہ تا زبر ات، تا پیش تو، ات تو، ات تا، ات تی، ات تو۔ امزہ تا زیر ات، تا زبر تا، ات تا۔ امزہ تا زیر ات، تا زیر تی، ات تی۔ امزہ تا زیر ات، تا پیش تو، ات تو، ات تا، ات تی، ات تو۔ امزہ تا پیش ات، تا زبر تا، ات تا۔ امزہ تا پیش ات، تا زیر تی، ات تی۔ امزہ تا پیش ات، تا پیش تو، ات تو، ات تا، ات تی، ات تو۔ امزہ تا زبر ات، تا 2 زبر تن، ات تن۔ امزہ تا زبر ات، تا 2 زیر تن، ات تن۔ امزہ تا زبر ات، تا 2 پیش تن، ات تن۔ امزہ تا زیر ات، تا 2 زبر تن، ات تن۔
همزة تا زیر ات، تا دو زیر تن، اتن. همزة تا زیر ات، تا دو پیش تن، اتن. همزة تا پیش ات، تا دو زبر تن، اتن، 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 اتن. همزة تا پیش ات، تا دو زیر تن، اتن، اتن. همزة تا پیش ات، تا دو پیش تن، اتن، اتن. همزة سا زبر اس، سا زبر سا، اس. همزة سا زبر اس، سا زیر سی، اس. همزة سا زبر اس، سا پیش سو، اسو، اس، اسی، اسو. همزة سا زیر اس، سا زبر سا، اس. همزة سا زیر اس، سا زیر سی، اسی. همزة سا زیر اس، سا پیش سو، اسو، اس، اس، اسی، اسو. همزة سا پیش اس، سا زبر سا، اس. همزة سا پیش اس، سا زیر سی، اسی. همزة سا پیش اس، سا پیش سو، اسو، اس، اسی، اسو. همزة سا زبر اس، سا دو زبر سن، اسن. همزة سا زبر اس، سا دو زیر سن، اسن. همزة سا زبر اس، سا دو پیش سن، اسن، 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 اسن. همزة سا زیر اس، سا دو زبر سن، اسن. همزة سا زیر اس، سا دو زیر سن، اسن. همزة سا زیر اس، سا دو پیش سن، اسن، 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 اسن. همزة سا پیش اس، سا دو زبر سن، اسن. همزة سا پیش اس، سا دو زیر سن، اسن. همزة سا پیش اس، سا دو پیش سن، اسن، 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 اسن. همزة جیم زبر اج، جیم زبر جا، اج. همزة جیم زبر اج، جیم زیر جی، اجی. همزة جیم زبر اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو. همزة جیم زبر اج، جیم زبر جا، اجا. همزة جیم زیر اج، جیم زیر جی، اجی. همزة جیم زیر اج، جیم پیش جو، اجو. همزة جیم پیش اج، جیم زبر جا، اجا. همزة جیم پیش اج، جیم زیر جی، اجی. همزة جیم پیش اج، جیم پیش جو، اجو، اجی، اجو، اجا، اجی، اجو. همزة جیم زبر اج، جیم دو زبر جن، اجن. همزة جیم زبر اج، جیم دو زیر جن، اجن. همزة جیم زبر اج، جیم دو پیش جن، اجن، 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 اجن. همزة جیم زیر اج، جیم دو زبر جن، اجن. همزة جیم زیر اج، جیم دو زیر جن، اجن.
حمزہ جیم زیر اج، جیم دو پیش جن، اجن، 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 اجن. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. يا حي يا قيوم برحمتك أستغيث رب زدني علما